اللہ بقدرتک لا الہ الا بحقک حرمتک لا الہ الا فرج برحمتک۔ لا الہ الا بقدرتک لا الہ الا بحقک حرمتک لا الہ الا فرج برحمتک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام۔ یا رب آل طاہر دا صدقہ جمیع حاضرین مجلس دی حاضری قبول فرما، خصوصاً بانیان مجلس، معاونین مجلس، منتظمین مجلس اور حاضرین مجلس دی تمام تر حاجات پورے فرما۔ ملت جعفریہ دے ہر فرد دا تحفظ فرما۔ پرآشوب دور سرکار حجت دا ظہور فرما۔ ہک صلوات سارے رل کے پڑھو چا، میں ڈیوٹی شروع کراں۔ بسم اللہ۔ میں کرے نا سئیں، بالکل۔ ہاں۔ 10 اپریل برادر محترم جناب سلطان الذاکرین سید مداح حسین شاہ صاحب مدظلہ العالی، انہاں دے دولت کدے تے دائرہ دین پناہ سالانہ جلسہ ہوسی ݙینہہ رات 10 اپریل اور 11 اپریل کوں اتھائیں شہید ملت جعفریہ دی بلندی درجات واسطے۔ 16۔ پرسوں 16 مارچ اسلام آباد، تحریک تحفظ ولا و عزا دے چیف آرگنائزر مخدوم سید نزاکت حسین شاہ صاحب دے زیر اہتمام اسلام آباد اچ شاہ لا ݙتا۔ پرسوں ملک دے نامور جتنے ذاکر ہن، او سارے آپ بانی ہن، او سارے ہوسن انشاءاللہ۔ اے اعلان ضروری آ۔ ہݨ میں اگر ہک واری تہاکوں صلوات دی زحمت ݙیواں، پڑھسو؟ بسم اللہ۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ یا علی۔ معزز سامعین، واجب الاحترام شیعہ سنی دوستو، ہزار حمد اوں بے نیاز دے جیں ساکوں اپݨی مخلوق بݨائے۔ بڑی مہربانی جناب۔ لکھاں حمد ہن اس مصور حقیقی دے جیں صرف اپݨی مخلوق نہیں بݨائی، بلکہ ساݙے سر تے اشرف المخلوقات دا تاج رکھے۔ پوری توجہ چاہساں۔ بسم اللہ۔ کروڑاں حمد اوں بے نیاز دے جیں ساکوں اپݨی مخلوق بݨاوݨ دے بعد جس مصور حقیقی جبار المتکبر بادشاہ نے ساکوں شعور عطا کیتے، مذہبی انتخاب وچ اساں غلطی نہیں کیتی، اساں دین اسلام قبول کیتے۔ لو، ڳل مک ڳئی۔ ہݨ پڑھا لکھا زمانہ ہے، ہݨ زیادہ میں آکھاں توجہ کرو تے مہربانی کرو، اے تہاݙی معیار اور مزاج دی توہین ہے، جیڑھی میں نہیں کرݨ چاہندا۔ کروڑاں حمد ہن بے نیاز دے، جیں ساکوں شعور عطا کیتے کہ مذہبی انتخاب وچ اساں غلطی نہیں کیتی۔ ایٹمی دور ہے، ہݨ تاں ٻچے گریجویٹ ہن، پڑھے لکھے لوگ ہو سارے۔ اسلام بندے لکھ سڳدے ہن۔ بیٹا، کسی بندے پڑھے لکھے دور، ایٹمی دور وچ اشرف زحمت ہی برداشت نہیں کیتی کہ اسلام دی ریڈنگ کرن، کم از کم اے تاں چیک کرن کہ اسلام کوں پروان چڑھاوݨ وچ کیڑھی کیڑھی شخصیت دا ہتھ ہے۔ اوئے ہوئے ہوئے۔ یا علی۔ بسم اللہ۔ یا علی۔ ادبی قسم دی گفتگو کرݨ چاہندا۔ سب توں پہلے نمبر تے جیں اسلام کوں پروان چڑھائے، رسول دا خلق، جناب عمران دا تعاون، علی بادشاہ دی تلوار دا خوف، عرب دی ارب پتی خاتون ملکۃ العرب خدیجۃ الکبریٰ بتول دی ماں دا مال۔ لا، اے اسلام ہے۔ اے سردار صاحب اسلام ہے۔ میرے بعد ایک بہت بڑا محقق، جیکوں اساں خود ذاکرین نے آپ تسلیم کیتے سلطان الذاکرین۔ وداؤ سوچو، جیڑھا پچھلے زمانے دی منشی فاضل ہے، جݙاں بندے مڈل تک پڑھدے ہن۔ اور صاحبان فکر، رسول دا خلق، ایویں تھوڑے تھوڑے ہنٹس۔ لڑکی روزانہ ہک کوڑا کرکٹ کٹھا کر کے رسول تے سٹدی ہے، اڳلے دن رسول گزرے۔ میرے خیال پرائمری دے کورس اچ اے ہوسی۔ قدم رکن، فرمایا، او کتھے ساݙی میزبان جیڑھی روز تواضع کردی ہئی؟ کسی بندے گزارش کیتی بارگاہ رسالت، سئیں کل دی بیمار ہے۔ قدم ہٹے ہے، دروازے تے رک کے فرمایا، جاؤ اس خاتون کوں آکھو اللہ دی رحمت تیری عیادت واسطے رک ڳئی۔ بسم اللہ، مہربانی سے، مہربانی۔ کیا بات ہے۔ اے لکھنؤ ہے ملتان، اے معیار ہے پڑھݨ دا۔ اور صاحبان فکر، عورت سروں چادر لہیندی ہے، قدماں تے چادر رکھ کے آہدی ہے، قربان تھیواں تیرے خلق توں۔ میں معافی چاہندی ہاں، میرے علم اچ ناہی، توں ایݙے خلق دا مالک ہے، دین ہی سکھا، کلمہ ہی پڑھا۔ خلق۔ دوسرے نمبر تے جناب، بسم اللہ، جناب عمران دا تعاون۔ لو جناب، حکم پروردگار، میرا محبوب محمد احمد یاسین طٰہٰ مزمل مدثر، جی بے نیاز۔ فرمایا، قریبیاں کوں سݙ، 40 سال نبوت دا خاموش دور گزر ڳیا ہے۔ اب کھلم کھلا اعلان نبوت کر، گھبراویں نہیں، ہر شر توں میں اللہ تیکوں بچیساں۔ او بیٹا میرے، او بیٹا، اے تاریخ اسلام پڑھدے ہیں سکول، اے تو سݨ۔ توجہ جناب دی۔ او ذاکری تے میں کروکڑی چھوڑ ݙتی ہے۔ ہݨ جو دور ہے میں او پیا کردا۔ ہݨ بندے پچھدے رائٹر کون ہے، کتاب کیڑھی ہے؟ جاڳدے پئے ہو؟ پڑھی لکھی نوجوان نسل ذرا سر چوائے۔ چچا جان، اللہ نے میکوں آکھیا ہے، قریبیاں کوں سݙاں، کھلم کھلا اعلان نبوت کراں، تاکیداً پیا آکھدا ہے، بے نیاز گھبراویں نہیں، ہر شر توں میں بچیساں۔ کتنا بلائنڈ فیتھ ہے جناب عمران کوں توحید تے۔ فرمایا، بیٹا، ایݙا وݙا گارنٹر شورٹی پیا ݙیندا ہے کہ میں ہر شر توں بچیساں، پھر گھبراہٹ کیسی؟ شاباش، شاباش۔ میں چیک کر کے میں ہتھ کھڑا کر کے، حیدری۔ بسم اللہ، مہربانی جناب، مہربانی۔ فرمایا، پھر گھبراہٹ کیسی؟ البتہ جناب عمران دی ورڈنگ ہے، سلطان الذاکرین دی موجودگی اچ۔ بابا نزاکت شاہ صاحب، جناب عمران بارگاہ رسالت اچ عرض کردن، بیٹا، میں عرب دا لیڈر ہاں، میں عرب دا سردار ہاں، میں عرب دی ثقافت کوں ڄاݨداں۔ اے اٹھ چریندن، اٹھاں دی سواری کردن، اے ݙاچی دا ݙدھ پیندن، اے اٹھ دا گوشت کھاندن۔ اے میرا بیٹا مسلسل اٹھاں اچ رہ رہ کے اٹھ مزاج بݨ ڳئن۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ ٻلہاؤ چا ٻچے کوں۔ ٻہہ جا بیٹا، ٻہہ جا اتھائیں۔ ٻہہ جا۔ اے مسلسل اٹھاں اچ رہ رہ کے اٹھ مزاج بݨ ڳئن۔ انج ڳل نہ سمجھسن۔ سلطان الذاکرین دا فقرہ ہے، بھئی شتر کینا۔ ہک شاعر ہے عزیز اکبر شاہد، میرا کلاس فیلو ہے، محسن نقوی، عزیز اکبر شاہد، اے ساݙا ہکا، اے بھائی جائی۔ او آہدے کہ حکم رسول سݨ کے رکے بے شمار اٹھ۔ اٹھاں تے ہن سوار کئی بے مہار اٹھ۔ انسان ٻلیندا ہے، اٹھ ٻڑکدا ہے، ٻڑکݨ لڳے جو کیا ہے، جو ہن بے قرار اٹھ۔ جھڳ مار مار ٻہہ ڳئے بھوئیں تے لاچار اٹھ۔ کئی لوگ پیش پیش ہن حسن و ادب دے وچ، کئی ہن جو پر غرور ہن عالی نسب دے وچ، مشہور ہا مگر شتر کینا غضب دے وچ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ مشہور ہا مگر شتر کینا غضب دے وچ۔ تاثیر ہئی اٹھ دے ماس دی خون عرب دے وچ۔ مکار جانور دی ہا فطرت سنڄاݨ دا، منبر تہیں بݨائے نبی اٹھ دے پلہاݨ دا۔ ہائے ہائے۔ ݙو ہتھ کھڑا کر کے حیدری۔ کیا بات ہے تہاݙے نال۔ ݙو ہتھ کھڑا کر۔ یا بسم اللہ، بسم اللہ۔ حیدری۔ مہربانی، مہربانی جناب، مہربانی۔ جناب عمران فرمائے، بیٹا، جیڑھی تحریک چلے، چلدی ہے دسترخوان توں۔ نوجوان نسل فالو کرائے ذرا۔ میں دسترخوان دا انتظام کرداں، پورے عرب کوں سݙیندے ہیں، میں لنگر پکینداں، انہاں کوں لنگر کھوا کے میں تیری سڄی سائیڈ نال کھڑا ہوساں، توں منشور بیان کریں، میں تیرا معاون خاص ہو کے میں پورے عرب کوں چیک کریساں کہ نمک حلال کیڑھا ہے اور نمک حرام کیڑھا۔ اس ویلے بیٹا علی دی عمر 9 سال ہے، اعلان نبوت ہے۔ معصوم فرمایا، یا علی۔ جی سردار۔ قریش مکہ کوں سݙ۔ ہک ہک دروازے تے علی خطاب پیا کردا، ساݙے کولوں کھاݨا ہے، کھاݨا ہے، کھاݨا ہے۔ انہاں آکھیا جی آئے۔ 22,000 دا مجمع جمع ہوئے۔ ہک انگریز رائٹر ہے مسٹر کے فلپس ہٹی، جغرافی اعتبار نال آہدے، then the population of Makkah was 22,000 then, and it was the first speech founder of Islam in Makkah. اوئے ہوئے ہوئے، جاڳدے پئے ہو؟ 22,000 دے مجمع اچ محمد دے معاون، ایکوں رستہ ݙیو، رستہ ݙیو، پاگل تھیا ودے، رستہ ݙیو ایکوں۔ اے دسترخوان لڳے، ݙکھائے میرے پاسے۔ معززین، دید میرے پاسے۔ دسترخوان، ٻکرے دی ہک ران، تن، پوݨے تن، ساڈھے تن بیٹا روٹیاں، دودھ دا ہک پیالہ۔ عرب دے باڈی بلڈر کھاوݨ والے، کئی بکھ توں کھادے، کئی ضد توں کھادے۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے، اوئے ہوئے۔ مہربانی جناب، مہربانی۔ کئی بکھ توں کھادے، مرو کیا کئی ضد توں۔ کھا پی کے 22,000 دا بندہ، کھا کے۔ اب جناب رسالت کر، ایھا الناس، میں تہاݙے واسطے دین و دنیا دی فلاح گھن کے آیا۔ تہاݙے بچے ڄاݨدن، ابو لہب تماچا ماریا ابو لہب نے، اللہ بد دعا ݙیندا رہیا، تبت یدا ابی لہب و تب، ابی لہب تیرے ہتھ ترٹ۔ جاڳدے پئے ہو؟ مجمع ڳیا۔ بہرحال میری ڳل، فرمایا کل پھر سݙ۔ اڳلے دن پھر 22,000۔ میں تاں زمین توں نہ چایا تاں میں ذاکری چھوڑ ݙیساں۔ اڳلے دن پھر 22,000۔ وت جناب رسالت کھڑے ہوئے۔ ایھا الناس، اے ایویں اٹھے ابو جہل، اوں دھوتی چائی، اوں آکھیا اٹھو، وت ڳئے۔ بہرحال میری ڳل، فرمایا کل وت سݙ۔ کل وت سݙ، سارا ربیع الاول والا مہینہ سݨدے رہے ہو۔ سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی، نہ سونا تھا، نہ بستر تھا، سر اُتے چاویں، نہ بچھونا تھا۔ 22,000 جمع 22 جمع 22، نوجوان پڑھے لکھے ٻیٹھے ہو، 66,000 بندے کوں علی دے باپ مکہ دی سرزمین تے کھاݨا کھوائے۔ جائیداد لکھ ݙیساں، مذہب چھوڑ ݙیساں۔ چھوٹی کتاب جے توں لے کے ضخیم کتاب تک، مسجد دے مولوی توں لے کے مجتہد تک، ثابت کر جو علی دے باپ مکے چ کی چندہ کیتا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے، اوئے ہوئے، اوئے ہوئے۔ توہین رسالت نہ کر۔ سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی، نہ سونا تھا، نہ بستر تھا، نہ بچھونا۔ اظہر حسن زیدی صاحب مرحوم دا ہک فقرہ ہے، تہاکوں یاد ہوسی۔ پہلے پہلے میں لاہور ڳیا، سن 67 دے، بابو صاحب قبلہ میرے توں پہلے مرحوم پڑھدے پئے ہن۔ انہاں دا فقرہ میرے ذہن وچ ہے۔ فرماوݨ لڳے بھئی، جیندا سوہرا فادر ان لا کھݙی تاݨی دا کم کریندا ہووے، اپݨے داماد کوں ہک بسترا ہی نہیں سی ݙتا۔ اوئے ہوئے ہوئے۔ نہیں، تہاݙی اپروچ توں ٻاہر، ٻاہر ہے۔ بڑے عرصے دی ڳل ہے، تہاکوں یاد نہیں ویندا پیا۔ سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی، نہ سونا تھا، نہ بستر تھا، نہ بچھونا تھا۔ غریب آدمی تے سلام دا جواب کوئی نہیں ݙیندا۔ کیوں بیٹا؟ ہک ذاکر ہے غلام رسول ثمر، شاہ صاحب ڄاݨدن، مرحوم ہو ڳیا ہے۔ اوندا قصیدہ ہئی، کئی زمانے میں پڑھدا رہیا۔ عرب جئیں بہادر تے سرکش الا کے، تے سیداں نے لوحہ بݨا کے ݙکھایا۔ انسان کیا ہے، انہاں ݙو بھراواں نے پتھراں توں کلمہ پڑھا کے۔ لو جناب، ڳل مک ڳئی۔ کھاݨا کھا کے اٹھݨ لڳے۔ بہرحال ویندن، فرمائے نہ ویسن۔ ویندن، نہیں ویندے۔ بہرحال ویندن، فرمائے نہیں ویندے۔ میݙو نہ ݙیکھ، سڄے پاسے دید کر۔ میرے روپ اچ ابو الائمہ موجود ہے۔ میں خدا نہیں سکدا، میں لطیف ہاں، نفیس ہاں، لم یلد ولم یولد ہاں، بے مثل بے مثال ہاں۔ سر چوائے، سڄے پاسے نگاہ اٹھی۔ ذمہ داراں نال گزارش پیا کردا، نہیں آکھاں مدد کر۔ سردار خضر یاد کر، نہیں آکھیا، امداد کر۔ نگاہ اٹھی، سڄے پاسوں جناب عمران اٹھن۔ اٹھدی پبلک توں چار لفظ آکھن۔ پہلا فقرہ فرمائے، رک جاؤ۔ فرمائے، رک جاؤ۔ 22,000 دا مجمع رکا۔ ݙوجھا جملہ فرمائے، جئیں پنڈال چوں قدم چایا، ٹنگ کٹ گھنساں۔ تریجھا فقرہ فرمائے، جئیں ہتھ چایا، بازو قلم کر گھنساں۔ صدقے، صدقے۔ ہک لفظ آکھداں سرائیکی دا، ساݙی سرائیکی بیلٹ ہے نا، ہک لفظ آکھݨ چاہنداں۔ اتھائیں آستین الٹی ہے جناب عمران۔ ساݙی سرائیکی سݨو بابا جی۔ ایویں آستین الٹین، بابا نزاکت شاہ جی۔ 22,000 دے مجمع منہ کر کے فرمائے، تیسرا دن ہے، تہاکوں ٹکر پئے گھتیندے ہیں، میرے بھتیجے دی بات نہیں سݨدے، بیٹھ جاؤ۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے۔ ہتھ کھڑا کر کے حیدری۔ شاباش۔ فرمائے، بیٹھ جاؤ۔ ہاں۔ چلو۔ ہائے ہائے۔ ہتھ کھڑا کر کے حیدری۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے۔ فرمایا، بیٹھ جاؤ۔ جیڑھی گزارش میں تہاݙی بارگاہ سپیشل کرݨ چاہنداں، او فقرہ سݨو۔ جناب عمران دی بیٹا ہک جھݨک تے پورے عرب دا ٻہہ ونڄݨا ثابت نہیں ہو ڳیا کہ عرب وچ علی دے باپ دا وزن کیہو جیہا ہا۔ ہائے ہائے۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے۔ رسول دا خلق، عمران دا تعاون، علی دی تلوار دا خوف۔ اس اعلان دے بعد لوگ اٹھن ٹولے ٹولے۔ مولوی غلام علی لنگاہ دا ہک فقرہ ہے، ٹولے ٹولے، دماغاں چ رولے پھولے، ڳلاں کرن ہولے ہولے، ہک ٻئے کوں آکھن مر ڳیوسے۔ ہک بندہ کوں گزریا ہے کسی زمانے، میکوں ناں یاد ہے، نزاکت شاہ صاحب کوں ناں یاد ہے، میکوں بھل ڳیا ہے۔ او بندہ اڳوں ودھا ہے، پتہ ساریاں کوں ہے تہاکوں۔ نہ سہی۔ میݙا مزاج ہی ݙیکھ، جیل ہی ݙیکھ۔ نہیں، ساریاں کوں پتہ ہے، علی دی امامت دی قسم ہے، برادری کوں پتہ ہے۔ او بندہ اڳوں ودھے، اس آکھے پریشان نہ تھیوو۔ ٻچہ ہئی تے اعلان کر ݙتس تے کیا ہو ڳیا ہے؟ میݙا پروگرام ہے، کل قتل کریندے ہیں۔ بندے آکھے کتھاں؟ او آکھے ڳلی اچ۔ اس آکھے علی نال ہوندا ہے؟ اس آکھے ہوندا ہے۔ فضول بکواس نہ کر، کوئی اڳلی ڳالھ ݙس۔ ہائے۔ توجہ۔ اس آکھے مسجد اچ۔ علی کلھا ہے؟ علی نال ہوندے؟ اس آکھے ہوندے۔ ہور ݙس۔ اس آکھے فلاݨے چوک اچ۔ اس آکھے کوئی ایسی جگہ ݙس جتھاں علی نال نہ ہووے۔ اس آکھے علی ہوندا ہے نال۔ اس آکھے جے نال ہوندا ہے، محمد دا قتل ناممکن ہے۔ لو جناب صاحبان فکر، ہݨ میں پوری توجہ چاہنداں۔ سپیشل کلاس، اگر میری محنت ضائع کیتی، ݙکھ گھن کے ویساں۔ نتیجہ پیش کراں، آخری بندے تک سچ ہوئے۔ اس آکھے ٻیا بندہ ہی نال۔ بلڈ ریلیشن تاں خیر انہاں دا پہلے ہی ہئی نا۔ اوندا کزن سمجھو تے بھاویں مسیر تے بھاویں پتریر۔ او اڳوں، اس آکھے پروگرام میرے کوں ہے۔ کیویں علی ہووے پیا۔ توجہ، اس آکھے محمد کوں ݙیندے دعوت کھاݨے دی، علی نال آسی۔ اے دیوار دے سائے تلے لیسوں دسترخوان۔ اتھ ٻہسن ݙو بھرا، اے جتھاں میں کھڑا، اتھ دو بھرا، اساں پریں ول ٻہسوں۔ اتھ لاوݨے دسترخوان۔ 500 بندہ پچھوں دیوار دی کھدائی کر کے اے کونے تے بندہ اشارہ کریسی۔ 500 بندہ دیوار کوں دھکا ݙیسن۔ اے ݙوہیں بھرا دیوار تلے آ ویسن۔ او جیڑھا بندہ ہتھ ٻدھی ٻیٹھے، اوکوں میں کیویں سمجھاواں؟ ݙوہیں بندے دیوار تلے آ ویسن، الٹا انہاں دا معاذ اللہ جیڑھا پروپیگنڈا ہے نا، علم غیب والا، او وی مکدا ہے۔ توجہ! وفد دی صورت اچ ہن۔ یا رسول اللہ۔ فرمایا، جی۔ ساݙے کول کھاݨا ہے، اساں چندہ کیتے۔ روزانہ تہاݙے دسترخوان تے کھاندے ہیں۔ اڄ مہربانی کرو۔ محمد چپ ہا، علامہ عباس دی قسم علی ہتھ ودھا کے فرمایا، انتظام کرو، آ ویسوں۔ ہائے ہائے۔ جے لفظ نہ سݨیا، بارگاہ معصوم وچ میں شکایت کریساں۔ میرا جگر دا خون پیا لڳدا۔ اس آکھیا، حبیب شاہ جی۔ فرمایا، انتظام کرو، آ ویسوں۔ وقت مقرر تے، جگہ مقرر تے ݙوہیں بھرا پہنچن۔ اے دسترخوان انہاں اشارہ کیتے۔ ݙوہیں بھرا اتھے ہی ول ٻیٹھن۔ اے آپ پچھوں تے ول ٻیٹھن۔ توجہ! نبیاں دا سلطان فرمیندے، نزدیک ہو ٻہو۔ انہاں آکھیا نہیں جناب، برابری دی بنیاد تے ساݙی کوئی حیثیت ہے تیرے نال رل کے ٻہوں؟ معصوم فرمیندے، اڄ توں بعد قانون بݨا کے پچھلے واسطے لکھ رکھو، جتھاں محمد اور آل محمد دے نال برابری نہ کرائے۔ اوئے ہوئے ہوئے۔ ہݨ ہر ہتھ اٹھائے، ہݨ ہر ہتھ اٹھائے، ہݨ ہر ہتھ اٹھائے۔ ہک واری لکھا ہے، اتھائیں ݙو بھرا ٻہہ ڳئے۔ مکیندا پیا، اے ݙو بھرا اتھائیں ٻہہ ڳئے۔ مخدوم نزاکت شاہ صاحب، ݙو بھرا ٻہہ ڳئے۔ انہاں آکھیا جی کھاݨا کھاؤ۔ ہݨ ݙیکھو زیادہ، بیٹا سݨو تھوڑا۔ ارمان حسین، میں ہم ہی کوئی نہ تے سی ڈی دا دور ہی کوئی نہیں، نہیں تو پکچر ݙکھاواں۔ کوشش کرو میں مصوری کراں۔ اے ݙو بھرا، اے محمد نے لقمہ تروڑے۔ اے تاں گھن ہے۔ علی نے ہتھ ودھائے۔ محمد لقمہ منہ چ پائے۔ علی لقمہ اے تاں گھن ہے۔ پچھوں اشارہ ملا ہے۔ 500 بندہ دیوار کوں دھکا ݙتے۔ ایݙوں دیوار ہلی ہے۔ نبیاں دے ناصر نے کھٻے ہتھ دی چھوٹی انگل دیوار تے ݙے کے لقمہ منہ چ پائے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ݙو ہتھ کھڑے کر کے حیدری۔ مہربانی جناب، مہربانی۔ بسم اللہ۔ یا علی۔ ذاکر کامل مکمل او ہے جیڑھا ٹائم کوں خود ترتیب ݙیوے، جیکوں وقت دا پتہ لڳدا ہووے۔ اسلام، رسول دا خلق، جناب عمران دا تعاون، علی دی تلوار دی چمک اور عرب دی ارب پتی خاتون ملکۃ العرب، جیندی اٹھاں دی مہار سونے دی ہئی، جیندے خیام دا تناواں سونے دیاں ہن۔ پورا عرب جیندا مقروض ہا۔ اور بیٹا، ہتھ چھوڑ ݙے۔ تہاݙی جوانی دی قسم ہے، نوبت پائی جا رسید۔ ہائے ہائے، عزت زیادہ ہووی۔ آخری ٹائم I Batool دی ماں دا۔ مصائب میرا فن نہیں، میں ساری زندگی تہاکوں مصائب سݨوائے۔ ایک جملہ آ ڳئے، ٻچڑے قربان کراں۔ مونڈھے تے ہتھ رکھ کے فرمیندن، بتول بیٹا، فنا ہے، بقا نہیں، رو نہیں۔ توں عالمہ غیر معلمہ ہو کے روندی ہیں۔ بچپن ہئی بیٹا تہاݙی مخدومہ دا۔ پیو دے ڳل چ ٻانہہ پا کے، جے بابا تیری نبوت دی قسم ہے، تسلیم کریندی آں، فنا ہے، بقا نہیں۔ روندی تئیں آں، میری ماں عرب دی ارب پتی خاتون ہئی۔ تیرے مشن تے قربان کر کر کے، تیری نبوت دی قسم ہے، اڄ ساݙے گھر چ میری ماں دا کفن کوئی نہیں۔ واہ بھائی واہ۔ اجازت ہے جی، پڑھوں ایک جملہ مصائب دا۔ اڄ ساݙے گھر اچ میری ماں دا کفن کوئی نہیں۔ اتھائیں رسول دا سڄا ہتھ اٹھے۔ مونڈھا لائے، خصوصاً میرا دھیاں بھیݨاں، تساں ضرور سݨائے۔ مونڈھا نپ کے فرمائے، خدیجہ، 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 جس رنگ اچ نبیاں دے سلطان دا حکم ہے، اکھیں بھال۔ بتول دی ماں نے اکھ جو کھولی ہے، اے ایویں ہنجوں لڳے ہیں۔ فرمایا، رو نہیں، نہ، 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 خدیجہ، رو نہیں۔ تیرا آخری ٹائم ہے، تیری دولت لڳی ہے میرے مشن تے۔ اڄ میں محمد چاہنداں، منگ۔ سݨسو، جیلے رسول آکھے منگ، کمبدے ہوئے ہتھ بتول دی ماں دے اٹھن۔ وارث تے قدم نپ کے، ݙیندے تاں میݙے بعد میݙی دھی رووے نہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ واہ واہ، واہ واہ، جیویں۔ اے تاں ماحول ہی عجیب بݨ ڳئے۔ جی نوکراں، نوکراں سئیں، نوکراں، جیندے رہو اللہ بھاویں۔ جھولی بݨا ٻہو۔ میرا اکھیں وی ݙیہدے رہو، تساں روندے رہو۔ ݙیہدے میرے بعد میری دھی، اے علم ہے، اے منبر ہے۔ رسول عمامہ لہا کے مخدوم صاحب زمین تے رکھے۔ فرمایا، اپݨی کیتی میݙی سݨ، جے تک میں جیساں اے نہ روسی۔ ملتان عزاداری واسطے لکھنؤ ہے۔ فرمایا، جے تک میں جیساں، میں ہوساں، اے نہ روسی۔ میرا ہک سوال دا جواب ݙیو، میں دو ویݨ کراں۔ کیا محمد دے بعد محمد دی دھی نہیں رنی؟ کیوں سئیں؟ شاباش۔ ݙیکھو، معرفت والے مومن ماتم کر کے آہدے، اڄ تئیں قبر اچ روندی ہے۔ میکوں آہدے میں رونداں۔ چار، چار نہیں۔ کدی اختلافی گفتگو منبر تے میں نہیں کیتی۔ پڑھے لکھے نوجوان فالو کرو، بڑا رولا ہے بھراواں دا، چار دھی ہن، چار نہیں 4000 بݨا۔ ہک دا چوکھا حشر ہویا ہے۔ تہاݙی جوانی دی قسم ہے، سن 95 وچ میں ڳیا، کچی قبر ہے، قرآن چا میرے سر تے رکھ، چند وٹے کچے پئے ہوئے، نیڑے کہیں نہیں آوݨ ݙتا، اتنا دور کھڑ کے روندے رہے ہیں۔ توں آہدے چار ہن، اے ہک دا اے حال ہے جیندی قبر ہی صحیح کوئی نہیں۔ یقین آوی، کتاب الفاروق، میں فریقین تے کتب پڑھداں۔ کتاب صحیح جی، کہیں کوں پتہ کوئی نہیں۔ ٹھیک آکھائی، ٹھیک فرمائس۔ حد ہو ڳئی ہے ظلم دی۔ بتول دی اصل قبر دا پتہ ہی کوئی نہیں۔ ݙر ہا بتول کوں، وصیت کر ڳئی، یا علی، میݙی قبر اندھارے اچ بݨاویں، نشان مٹا چھوڑ۔ میکوں آہدے ہو اساں روندے ہیں۔ لکھ واری صدقے تھی، ناراض نہ تھیویں، رل کے موئی ہے۔ میں فریقین دے کتب پڑھداں، کتاب الفاروق، بیٹا مولانا شبلی نعمانی دی لکھی ہوئی، اوکوں ذرا پڑھائے، سارے تے واجب ہے، پڑھسو۔ وضاحت نال لکھیا ہوئے، دروازے پہ لکڑیوں کا جمع کرنا، لکڑیوں کو جلانا، جلا ہوا دروازہ پہلوئے زہرا پہ گرانا۔ اڳوں لکھدا ہے، اس کے مزاج، اوں ناں لکھے بریکٹ اچ، اس کے مزاج سے بعید نہ تھا۔ میں تک سنی رائٹر دی تاریخ پیا پڑھداں، انہاں توں پچھو، ظلم کے تک لکیسو؟ فرمائے، جے تک میں ہوساں، اے نہ روسی۔ لو جناب، دو وین سݨو، اے میرے سوال دا جواب ݙیو، کیا محمد دے بعد محمد دی دھی نہیں رنی؟ ممبر چھوڑے نا بزرگ، سوال دا جواب ݙیو، نہیں رنی؟ 3 گھنٹے کھڑی رہی ہے۔ جیڑھا پیو دے ممبر تے ٻیٹھا، پچھدے کون ہے؟ ٻہوں فرمائشاں نے، مضمون پڑھ۔ اوکھا مضمون ہے بیٹا، ہݨ جگر سنبھلائے۔ ظالم آہدے کون ہے؟ آہدے دائی ام ایمن، ہٹ ونڄ۔ دائی ہٹی ہے تے اڳاں ودھی۔ آہدی سنڄاݨ، تہاݙے محمد دی دھی ہاں۔ ظالم آہدے کیویں آئی؟ بی بی آہدی حق منگݨ، ایویں جیویں پڑھدا کھڑا۔ ممبر تے ٻہہ کے آہدے مسئلہ توں بھل ڳئی۔ نبیاں دا حق نہیں ہوندا۔ بی بی مسلسل قرآن دے آیتاں پڑھے۔ اے آہدے یقین نہیں۔ بی بی پردے وچ ہتھ پائے، سند پیو دی کڈھی اس۔ آہدی قرآن نہیں منیندا، تحریر من۔ قرآن چاواں میرے سر تے رکھ، تحریر پہلے پڑھی ہے، ݙوجھی، تریجھے۔ تحریر دربار وچ پھردی ودی ہے، بتول ہک پیر چیندی ہے، ݙوجھا پیر رکھیندی۔ علامہ ناصر الدین لکھیا جاندا ہے وکیل زہرا۔ اڄ میں ڄاݨ کے موضوع پڑھے۔ اوں مرحوم دا ہک فقرہ پڑھداں، اوندی قبر تے کھڑاں، ہک فقرہ پڑھداں تاکہ ثواب اضافہ ہووے۔ بڑا حیا والا ٻچہ ہئی۔ منبر چھوڑ کے میݙے گوݙے تے ہتھ رکھیندا ہئی۔ آہدا، میݙے جائے پدر آ ڳئے۔ او مرحوم دا ہک لفظ سݨویندا۔ حبیب جان، تیری عزت دی قسم، سند پھردی رہی ہے، بتول چپ۔ سند واپس آئی ہے، سند دے ٹکڑے کر کے زمین تے سٹ کے آہدے، تیݙے پیو کوں ہذیان آئی۔ اہالیان ملتان، ہݨ علامہ صاحب دا فقرہ پڑھاں۔ او اسلم میاں، ہݨ علامہ صاحب دا فقرہ پڑھاں۔ مرحوم دا فقرہ آن دی ریکارڈ، سی ڈی ݙے گھنائے۔ مرحوم پڑھیا ہئی، جیڑھے ٹکڑے زمین تے سٹین، جیڑھا منبر تے ٻیٹھا اٹھی کے او تھک سٹی۔ تھک کے آہدے، تیݙے بابے کوں ہذیان آئی۔ سلیمان سند دے ٹکڑے چݨدا ودا۔ میکوں یاد ہے، اڄ توں 7 سال پہلے تساں موجود ہاوے، نظام آباد، گجرات، موجود ہے۔ اے میں فقرہ پڑھیا، 50,000 دا بندہ ٻݙ ڳیا ہئی۔ او دھیاں نال ڳالھ کیتیاں، بھیݨاں نال، اوہی کردا۔ میݙا بھیݨیں جیلے مجلس مکے تے گھر ڄاؤ، اے کوئی جوان تہاݙا بھائی یا تہاݙا باپ پچھے، الیاس کیڑھی مجلس پڑھی ہے؟ اے ٻچیاں آکھسن شان رسالت تے بی بی the حق۔ ایویں رعب پا کے آکھائے، اے نہیں، اے ٻچیاں آکھسن، اللہ دی قسم، نبی دی قسم، علی دی قسم، پکا منہ کر کے اندازہ کرے، آکھے، انج نہیں، قسم چاہیے تے پتراں دی قسم چا۔ پاکستان دا مجمع جمع ہے، کوئی عورت پتراں دی قسم نہ چیسی۔ تیری جوانی دی قسم، ایݙی مجبور ہوئی ہے بتول، پیو دے دربار چ حسنین دے سر تے ہتھ رکھ کھڑی۔ آہدی مسلماناں، میکوں پتراں دی قسم ہے، میݙے بابے دی لکھی ہوئی تحریر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ عجیب ماحول بݨ ڳئے۔ سیدزادہ، صرف 1.5 منٹ خان صاحب، میں چاہنداں خالی کوئی نہ ونڄے۔ دربار چ ڳئی ہیں تے وال کالے ہن، ولی ہیں تے وال سفید ہن۔ یا زہرا، یا زہرا۔ بی بی دروازہ بند کیتے۔ مسلماناں دربار چھوڑے، دروازے تے لکڑیاں دا ڈھیر۔ ہک مسلمان اڳے ودھ کے آہدا، لاؤ اڳ۔ جیلے اڳ لڳی ہے، دروازہ جلدا ڳیا۔ ہک بے غیرت مسلمان پیر مارا، ایݙوں در آئی، ایݙوں دیوار آئی۔ ادھ اچ بتول پھس ڳئی ہے۔ ہکل مار کے آہدی، فضہ جلدی آ، میݙا محسن شہید ہو ڳئے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جیڑھے سید ٻیٹھو، ہتھ کھڑا کرو۔ سید، سیداں، تہاکوں جد دا واسطہ ہے، میکوں اجازت ݙیو، غیر سید وچ ٻیٹھن، کم از کم ݙسا تاں سہی کہ مسلماناں نے ظلم کتنے تھئے، کتنے ظلم کیتے۔ اے مٹی، اے زمین، اتے بتول، اے اتے دروازہ۔ شہید ملت جعفریہ علامہ ناصر عباس 12ویں دی بارگاہ اچ میݙی گواہی ݙیویں۔ اے ایویں دروازہ، تلے بتول، مر ونڄاں کیویں بݨاں؟ تہاݙی جوانی دی قسم ہئی، 13 بدمعاش دروازے تے نچدے رہن۔ ہائے۔ ہوئے، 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 ہوئے۔ بس، اوکھی مرزالے، اوکھی۔ جی اشرف، برداشت نہ کریسن۔ دور دراز دا مومن سرگودھی چوں آئے، آہدا ہے پڑھ۔ ہݨ جیلے پھٹا ہٹا ہے، دروازے توں بی بی نکلی، اڄاں کمر سدھی لائی ونڄی کریندی، بے غیرت چابک مارا ہے۔ تازیانہ لڳا ہے، کجھ منہ تے کجھ ٻاہروں بھڄ ڳیا۔ آہدی یا علی، میݙا محسن شہید ہے۔ یا واہ واہ، وسدے رہو۔ آفتاب الذاکرین۔